جی السلام علیکم، جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو بر وقت تہاݙے تک پہنچ سکے۔ جی خواتین و حضرات، ایں ٹائم میں موجود ہاں گیلانی ہاؤس دے وچ اور اتھاں بلاول بھٹو زرداری صاحب جیڑھے کہ چیئرمین ہن پیپلز پارٹی دے، او تریجھی دیہاڑ توں ملتان دے وچ آ چکے ہن۔ انہاں دا 3 روزہ دورہ ہے اور اتھاں ورکر کنونشن کیتا ویندا پیا ہے۔ ساݙے نال کجھ سینئر رہنما موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ بلاول بھٹو زرداری صاحب جیڑھے ورکر کنونشن کریندے پئے ہن، ایندے نال کیا سرائیکی وسیب، صوبہ سرائیکستان دی ڳالھ وی کیتی ویسی یا صرف اپݨے پارٹی دے حوالے نال ڳالھ کیتی ویسی؟ جی سر، کیا فرمیسو؟ ݙیکھو جی، کل ورکرز کنونشن تھیسی، اتھاں ملک وچ جیڑھی مہنگائی ہے، بڑھدی بیروزگاری ہے، بدامنی ہے، موجودہ حکومت دی ناقص حکمرانی ہے، او ناقص طرز حکمرانی ہے، اوں سلسلے جتھاں تھیسی، اتھاں ایں خطے دے حقوق دے بارے وی ڳالھ کیتی ویسی۔ اور کیونکہ پارٹی دا ہمیشہ ارادہ رہے اور ہمیشہ منشور رہے کہ ساکوں ایں خطے کوں جو ہے نا ہک صوبے دی شکل ݙتی ونڄے تاکہ پسماندگی دور تھیوے، کیونکہ 6 کروڑ عوام دا اے مطالبہ ہے۔ اور یقیناً جے پی پارٹی دے اجتماع تھیندے تے اتھاں ایں خیالات دا اظہار وی کیتا ویندے تے اتھاں پارٹی جیڑھی ہے اوندے احساسات کریندے ہوئے اپݨی دوبارہ جو ہے او دوبارہ عہد وی کریندی ہے تے اے عہد کریندی ہے کہ بھئی اساں بالکل اے صوبہ گھن کے رہسوں۔ اور انشاءاللہ تعالیٰ جیں ویلے سر پاکستان دی حکومت مرکز چ آسی یا صوبے چ آسی، اساں جیڑھا پہلے سینیٹ جیڑھا بل پاس کروا چکے ہیں اور سینیٹ دے فلور، اپݨا اسمبلی دے فلور موجود ہے، تے انشاءاللہ تعالیٰ جب بھی براستقدار آسی تے اساں اس صوبے دی جیڑھا قیام دا عمل ہے، اونکوں حقیقی روپ ݙیسوں۔ نواب صاحب، ہمیشہ پیپلز پارٹی نے سرائیکی صوبے دی حمایت کیتی اور سرائیکی صوبے واسطے بڑی ساری جدوجہد کیتی، لیکن اساں ݙٹھا کہ جݙݨ الیکشن قریب آوݨ لڳدا ہے تے کافی ساریاں آوازاں قومی اسمبلی دے وچوں، صوبائی اسمبلی دے وچوں صوبے دے حوالے نال اٹھیندیاں ہن، لیکن او الیکشن تھیوݨ توں بعد او ختم تھی ویندیاں۔ تساں کیا فرمیسو ایندے بارے؟ ݙیکھو، اے پی ٹی I نے آواز اٹھائی ہئی اور انہاں نے آکھیا کہ 100 ݙیہاڑاں دے وچ اساں سرائیکی صوبہ بݨیسوں، مگر اے لوگ مخلص کوئی نہیں۔ صرف پاکستان پیپلز پارٹی ہے، پاکستان پیپلز پارٹی نے عملاً ایندے اتے کم کیتا اور سینیٹ وچ اساں ایکوں منظور کرایا، گیلانی صاحب اور زرداری صاحب دے دور 2008 والے ٹینیور وچ۔ اور کیونکہ قومی اسمبلی ساݙی اکثریت نہ ہئی، اساں اونکوں نہ کر سکے۔ ہݨ تساں ݙٹھا ہوسی کہ چیئرمین بلاول نے جے ویلے پہلی سپیچ کیتی اور اوندے وچ انہاں نے وزیر اعظم کوں آکھیا کہ ساݙا بل سینیٹ وچوں پاس تھیا ہوئے، تساں اڳوں تھیو، بے شک اپݨے ناں کریڈٹ کرو، اور تساں تہاݙا 100 ݙینہہ دا وعدہ ہے، اساں تہاکوں فل سپورٹ کرݨ کوں تیار ہیں۔ اور اے آن the record ہے، چیئرمین بلاول بھٹو زرداری صاحب دی سپیچ جیڑھی ہے اسمبلی دے وچ، on the floor of the house انہاں نے اے آفر کیتی۔ اور ہݨ تساں ݙٹھا ہوسی ریسنٹلی سینیٹ دے وچ ساݙے قائد حزب اختلاف سید یوسف رضا گیلانی صاحب نے بڑا واضح ایندے اتے سپیچ کیتی ہے ساؤتھ پنجاب صوبے دے سلسلے وچ۔ تے انشاءاللہ تعالیٰ پیپلز پارٹی براستقدار آسی اور پیپلز پارٹی کریسی، جے او پارٹی کر سڳدی ہے جیکوں عوام دا احساس ہووے، جیڑھی گراؤنڈ روٹ لیول they اتے لوکاں نال ان ٹچ ہووے۔ نواب صاحب، آخری سوال کریساں کہ جنوبی پنجاب یا سرائیکی وسیب، کیونکہ اتھوں دے سرائیکی وسیب دے لوگاں دی ڈیمانڈ ہے کہ صوبہ سرائیکستان ہونا چاہیدا ہے۔ جناب کیا فرمیسن؟ ݙیکھو، اساں اے آہدے ہیں کہ اگر جیڑھا بھی کنسنسس نال تمام وسیب دا ہے، اوندے مطابق انشاءاللہ تعالیٰ ساݙی کوشش ہوسی۔ جیڑھا ہݨ ورکر کنونشن تھیوݨ ویندا پئے، ایندے وچ بلاول بھٹو صاحب دے جیڑھا مطلب گفتگو دے وچ سرائیکی صوبے دے اتے ڳالھ بات وی شامل ہے؟ ایندے اتے چیئرمین صاحب بڑا واضح طور تے میسج ݙیسن کہ 27 فروری کوں لانگ مارچ اساں کیوں کرݨ ویندے پئے ہیں۔ ایندی اہمیت اور ایندی افادیت دے اتے او بڑا واضح طور تے اپݨا میسج ݙیسن اور اوندے وچ تمام جیڑھے ساݙے اتھوں ورکرز ہن، ساݙے ساتھی ہن، انہاں کوں جیڑھیاں تیاریاں واسطے او کریسن، تیار کریسن انشاءاللہ۔ جی خواتین و حضرات، ساݙے نال ٻئے وی کجھ لوگ موجود ہن، انہاں کول وی ڄاݨدے ہیں کہ جیڑھا بلاول بھٹو زرداری صاحب the worker convention دے حوالے دے نال جیڑھا اے مطلب ملتان دے وچ کیتا ویندا پئے، ایندے نال کیا سرائیکی وسیب دے لوگوں کوں کیا فائدہ ملسی، سرائیکی صوبے دے حوالے نال کیا ڳالھ بات کیتی ویسی، کیا فرمیسو سر؟ چیئرمین بلاول بھٹو زرداری صاحب جیویں کل ورکر کنونشن توں خطاب کریسن، او ایں خطے دے محرومیاں دے ازالے دی تجویز پیش کریسن اور اوں ازالے واسطے او لانگ مارچ کریندے پئن۔ اوندے اچ صوبہ سرائیکی صوبہ، جنوبی پنجاب صوبہ، ناں بھاویں کوئی وی ہووے، لیکن ایں خطے دے محرومیاں دے ازالے دی ضرور او ہک پروگرام ݙیسن۔ اور اساݙی پیپلز پارٹی، چیئرمین بلاول بھٹو، یوسف رضا گیلانی، اے سب قائدین پی ٹی I کوں وی آکھ چکن کہ تساں صوبہ بݨاؤ، اور تساں 100 ݙینہہ دا آکھیا ہئی، تساں صوبہ بݨاؤ، اساں تہاݙی ہر طرح دی مدد کرݨ کوں تیار ہیں، کیونکہ موجودہ حکومت دی نیت ٹھیک کوئی نہیں۔ او ایں خطے کوں ہمیشہ ہر کم توں محروم رکھݨا چاہندی ہے۔ اوندے ازالے واسطے چیئرمین صاحب لانگ مارچ کریندے پئن اور تساں ݙیکھسو کہ جنوبی پنجاب بڑھ چڑھ کے ایں لانگ مارچ اچ حصہ گھنسی۔ سر، سرائیکی وسیب دے لوگاں نے صوبہ منگا، لالی پاپ ݙے ݙتا ڳیا ݙو سیکریٹریٹ دا، بہاولپور اور ملتان، کیونکہ بہاولپور ہووے یا ملتان ہووے، اساں ہکے علاقے دے لوگ ہیں۔ تساں کیا سمجھدے وے کہ ایندے نال جیڑھی ساݙی اتھوں دی عوام ہے، اوندے وچ مطلب تقسیم کرݨ دی نہیں سازش؟ بالکل، اے تخت لاہور دی سازش ہے کہ سرائیکی پنجاب کوں، جنوبی پنجاب کوں کئی ٹکڑیاں تقسیم کر کے انہاں دے مطالبے دے ناں تے پیش کیتا ونڄے، جبکہ بہاولپور ہک ریاست ہئی، صوبہ کݙہیں وی کوئی نہ ہئی، اور ریاست جیڑھے پاکستان دے وفاق اچ ضم تھی ڳئی ہے، ہݨ او جنوبی پنجاب دے صوبے دی شکل اچ انہاں دے حقوق بحال کیتے ویسن۔ میں سمجھداں اے وی ٻہوں وݙی کامیابی ہوسی اگر جنوبی پنجاب بہاولپور سمیت، ملتان سمیت، ڈی جی خان سمیت، ݙوجھے سرائیکی وسیب دے جغرافیائی حدوداں دے سمیت اگر جنوبی پنجاب صوبہ بݨ ونڄے تے اتھوں دے لوگاں چ انقلاب آ ویسی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی خواتین و حضرات، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ میں ایں ٹائم گیلانی ہاؤس دے اتے موجود ہاں اور اتھاں بلاول بھٹو زرداری صاحب تشریف گھن آئے اور کل جیڑھا ہے اتھاں ورکر کنونشن کیتا ویندا پیا ہے اور خصوصاً صوبہ سرائیکستان دے اتے ڳالھ کیتی ویسی، سرائیکی جیڑھے لوگاں دے مسائل ہن اوندے تے وی باقاعدہ ڳالھ کیتی ویسی اور پیپلز پارٹی دے وچ کافی سارے لوگاں دی شمولیت وی تھیندی پئی ہے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔